سبق پڙهڻ وڃي رهيا آهيون اهو ٻاراڻي جو سبق ستون آهي. هن ۾ ڪنهن به اکر کي جيڪڏهن ي اچي ٿو ته ان جو آواز ڇا ٿو ٿئي ۽ ان سان ڪهڙو لفظ ٺهي ٿو. اچو ته پاڻ سبق کي پڙهون. سبق کي پڙهڻ کان پهرين آئون هنن شڪلين بابت توهان کان پڇندس ته هي شڪل ڇا جي آهي؟ پير. هي پير آهن. پير ۾ ٻه آواز اچن ٿا. پي ر. پهريون آواز پي، ٻيو آواز ر. هاڻي پي جو آواز ڪيئن ٿيندو؟ جڏهن پي کي ي آيو تڏهن ٿيندو پي ي پي، ٻيو آواز ر آهي، ري کي زبر آئي ته هي پڙهبو ري زبر ر، پي ي پي، ري زبر ر، پير. هي شڪل ڇا جي آهي؟ ڊيل. ڊيل ۾ به ٻه آواز آهن، ڊي ل، پهريون آواز ڊي، ٻيو آواز ل. هاڻي ڊي ڪيئن ٿيندو؟ ڊال کي جڏهن ي آيو تڏهن هي ٿيندو ڊاليي ڊي ل لام زبر ل، ڊيل، ڊاليي ڊي لام زبر ل، ڊيل. هي شڪل ڇا جي آهي بابا؟ ريل. ريل ۾ به ٻه آواز آهن، ري، ل. پهريون آواز ري، ٻيو آواز ل. هاڻي ري ڪيئن ٿيندو؟ ري کي جڏهن ي آيو تڏهن هي ٿيندو ري ي ري ۽ ل لام زبر ل، ري ل. هاڻي اچو ته سبق کي پڙهونس ٿا. سين کي زبر آهي ته هي پڙهبو سين زبر س، اڳيان بي بدر کي زبر آهي ته پڙهبو بي زبر ب، قاف قلم کي پيش آهي ته هي پڙهبو قاف پيش ڪو، سين زبر س، بي زبر ب، قاف پيش ڪو، سبق. اڳتي سين کي زبر آهي ته هي سين زبر س، تي کي واو نون ۽ پيش گڏ پڙهبا آهن، تي واو نون پيش تون. س تون، سين زبر س، تي واو نون پيش تون، س تون. پ ي پي، ري زبر ر، پير. ه ي زير هي، پ ي پي، ري زبر ر، پير. الف مد آ، ه زير هي، نون زير ني، آهي ني. ڊاليي ڊي، لام زبر ل، ڊي ل، هي ي زير هي، همزو زبر ه، هي ء، ڊاليي ڊي، لام زبر ل، ڊي ل، الف مد آ، هي ي هي، آ هي، ري ي ري، لام زبر ل، ري ل، هي ي زير هي، همزو زبر ه، هي ء. ري ي ري، لام زبر ل، ري ل، الف مد آ، هي ي هي، آ هي. ٻي الف ٻا، ري زبر ر، ٻار. دال پيش د، قافيي ڪي، ڊڪي. ٻي ي ٻي، ري زبر ر، ٻير. واو زبر و، ٺ پيش ٺ، وٺ. کي ي کي، لام پيش ل، کيل. اچو ته سبق کي روان سان پڙهون. سبق ستون. پير، هي پير آهن. ڊيل، هيء ڊيل آهي. ريل، هيء ريل آهي. ٻار، ڊڪي، ٻير، وٺ، کيل. هن سبق ۾ جيڪو اسان هي پير پڙهيوسين، ڊيل پڙهيوسين، ريل پڙهيوسين، ٻير پڙهيوسين، هنن سڀني لفظن ۾ وچ ۾ ي آيو آهي. هن ۾ به ي آيو آهي، هن ۾ به ي آيو آهي، هن ۾ به ي آيو آهي، هن ۾ به ي آيو ۽ کيل ۾ به ي آيو آهي. هاڻي اچو ته هن جهڙا اسان ٻيا لفظ ٺاهيون. پويون ي ۽ ري ساڳيو رکونس ٿا، اڳيون اکر اسين بدلايون ٿا. جيئن. هاڻي اڳيان اسان دال ڏينداسين. ته هي ٿيندو داليي the ري زبر ر، دير. هاڻي جيڪڏهن اسان ڏال ڏيڏر کي يي ۽ ري زبر ساڳيو پويان رکنداسين ته هي پڙهبو ڏاليي ڏي ري زبر ڏير. وري به اهڙو جهڙو ڍال ڍڳي کي يي ۽ ري ڏينداسين ته هي پڙهبو ڍاليي ڍي ري زبر ڍير. هن ۾ به يي وچ ۾ آيو آهي، هن ۾ به يي وچ ۾ آيو آهي، هن ۾ به يي وچ ۾ آيو آهي. ته هن يي کي يي مجهول چئبو آهي. هاڻي اچو ته ڊيل جي لفظ جهڙا ٻيا به اسان لفظ لکڻ سکون، جيئن ٻئي کي يي ۽ لام، ٻيئي ٻي، لام زبر ل، ٻيل، پويان يي ۽ لام ساڳيو رکونس ٿا. اڳيون اکر ٻي جي جاء تي وري به اسان ڀي لکون ٿا. ڀي کي يي ڏينداسين ته هي پڙهبو ڀيئي ڀي، لام زبر ل، ڀيل. وري به تي تاري کي اسان يي ڏينداسين، تي يي تي، لام زبر ل، تيل. اهڙو وري به جيم کي يي ڏينداسين، جيم يي جي، لام زبر ل، جيل. ته هنن سڀني لفظن ۾ وچ ۾ يي آيو آهي. پيارا شاگردو! هي منهنجي ٺاهيل وڊيو توهان کي ڪيئن لڳي؟ پسند اچي ته لائيڪ ۽ شيئر ڪجو ۽ منهنجي هن ٿر ايجوڪيشن يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪجو. مهرباني.